أرسته زينام نأوارح تسرحلو ترفي ساعات كفليت كي تفتسما حزد ما توساقينا يورح لكاتيت مهايا دو مبالو سرحتنياتات عنا تقراي أبا خبيد كتباوت أقام كام زلو تقاليتو نابز تفلالي كبابتات سعود عرب استتكوسا عصرت شومونتا سبا ألبو نفرتن حدا بالستيك ميسائيلن كم زفشلا مينستري مكل خالتها قرفليتو بريزيدنت دونالد ترامب تهران أب منكركر هرمز نزركبا مراقب متقعتي انت زي قواريطا لمسرت لمعات ندادي مأخل دسيت كارجي إيران كوقع مخانو أتنكيغو سلام تعنا هبلي كبراتن كورانن ازي تي بي اس تلفزيون كاب تي بي اس تي في زفنو زينا برخه لمول كم وترو اواناوي زعباتات حيزو قريب له نلومي مغابيت حامشتك لتشحن 18 عام تمردما ابز تفلالي عودታት زدهبو حدش تفصامታት حيزنا لكم قريبنا لنا انا ناتنايل فلقه حبيركم كصنحي فلما ملختي اغلغلوت فنو تግራይ تخاتينا نملس زلنالو محبر قطوام بوليتيكاو مدرخ فولي بهراو سانه زحتت انخوني يخيدلو نزي فولي بهراو سانه زحتت مدرخ زمطن بهراو سممع مالتون ناشونال كونسنس جن اير راين زلو بوحدو اتوم سلسته ገዘፍተ ሓይልታት ሓደ ብሄር ማለቱን ህዝባው ስልጣን ክሕዙ ዝንሓንሑ ፖለቲካዊ ውድባት ማእገር ዘለዎ ማሕበረሰብ ፈጥሩ ዝቃለሱ ሲቪልን ሲቪክን ማሕበራት ከምኡውን በሓደ ይኹን በኻልእ መንገዲ ዕጥቂ ሒዞም ድልየቶም ወይ ድልየት መራሕቶም ከፈጽሙ ንዓያይዶም ዝብሉ ዘለው ሓይልታት ኣብ ባህሪ ዝመድረኽ ዘለዎ ናይ ኣጠማት ምታፈላላይ ጥማም ተፈላላይ ጥራሕ ዘይኮነ ናይ ወፍሪ ተቃርኖ ንህዝብ ትግራይ ተወሳኺ ዋጋ ናብ ዘኽፍል ጫፍን ተወስዶ ይረአሎ ኣብ ባህሪ እቲ ዘለናዮ መድረኽ ዘሎ ናይ ረዳዳ ኣጋግን ከም እግርን ከበሮን ተበናጨረ ወፍርን እቲ ብሰንኪ ብልሽውናን ስንፍናን መራሕቲ በሓደ ገጽ ብሰርቶም ዝተንበርከኸ ህዝብ ትግራይ ንምፍጣር ተሊሞም ዝንቀሳቀሱ ጸላእቲ በኻልእ ገጽ ዝተፈጠረ ጽንታ ምዕልቦ ከይረክብ ካብ ምግባር ብተወሳኺ ዘቤታዊ ሓደሽቲ ናይ ተጻብኦ ብኹርታት ተፈጢሮም እቲ ንብሔራዊ ህላውኡ ንታሪኹ ንመሰሉን መንነታዊ ሕላገቱን ሰፍ ዘይብል ዋጋ ዝኸፈለ ህዝብ ትግራይ ببأس مرحتون نحن حليقاتون فحفح إلو كبتن أبز جبر فولي مدرخ نركب إذا ترازي كونس علم أبتنفس خلنا يكونات عودة أتيا كمن تأتي تقول له أبزلات له حيالات هاجرات نزلنا له زبا تغز إيران وج كبد دوبن كرحقة أبز جوايا له بزن بتنز خبابنا عدتاتن حازم حيلتاتن نكونات أب ملء مدلاو أبزلوا له تجراجن كوبايا ماينا أفا أخت إخلنا خرساسي إنا أبت سقايل زر زلون حرام زكالسي نتي كبداس حزون زيت على حزبي قال جوهنا ولد مخادو أي طرفن إذا فولي بحر زلوا فولي وفرزت قلب فولي ناي تاريخ قات أمن بقر أنتنا أساس سلستي أم قدم كبل استجلسوا عند تابهر بوحدو أب كبدة عمقة تسقم كونه كم زيلو وعلى الحدر انتيلو كفترو أبز خيل تناسح خازي ملس حماق محبر سوا وكنتات بهراوس من معن تمساسالي أرداد أن كلو تثبيت فتاون سقعت سلعة يوزنا برا بزي معدال اتي أب كل جدل توتفه الله وبهرن حزبك كتف دم مزبط زلو سقعت كويناتن دمبرس كبلهم زي كعله نتخونتات بخميز بلا عيني تمتو وخمز زلو نمرد عريزة سقم أبزم سلسة عند تابير زمدب قليل قصر زي بحال هيك حزبون أبيك أتسألي نايتز أو منفسن معنا ودبر بيت تسأميدو نبزك أتسألو دبر ندابو حسر لامبان انت نسمر أي بفلاي تخلا زلاتوي وتسفى سلام كرئي ذهنتو حزبي سبار اللي بخوينو له أبزا ساعات زيا كما جيرنا نهزب تقراي زمسل بايتون تكل زبل حتى يلن أبزا ساعات زيا كما جيرنا كلهم حيلتات ناب تقراي نمصوم زبل أجندا يلن أبزا ساعات زيا كما جيرنا منقستا وقلت انفتيرنا دمسنا تسمعي بترنا توقعين قبرو زبل ألب يلن زلع على بوليتيكا تقراي حزي حوكان موقعن ندابل عيخا نمسقعن زقبر هرمرم كوينو له نايدك بيت زي مسمع معن زبيتو من نقعن حيلتات سفيح برد قلقتن دقاو حيلتات النخفة تخيدو عام تقراي قوانا كما قلوف زقبر حما أمريت مهلاو مستعذبكا زعبا خايو حيلي كابزها نسكايو عدن استخل كايو سرعات النقيلو بغرطن تحستون مساسنكا أينو خونان أيتون كفنان أبزبل استدقدقا دون قرنا تشغيلكا بسمين دوبن بسماين مدرن أبي قزا هزبخا حوك زندب مسقبركا ززنقحن ززبال حنات إركان مأخل حسابن فلتأتن كخون زقبو أزنبرا ودابة تازل على تنتانقو تروحم الدقيقام طرح زخوانا سب كملو أمس قبركا بدم دك هزب زمسا أنسراو ناي سلام نفاس سبار وانبر كتكافل أبي قدم اتزامنك هزب زي تأمن كوين كام استرخبكا بايت عدل تخيلكا كم تزبهل أبي بركو أب كروع منفسو تأمامن هزبي كقصلكا بمسرح على شامس أقعن أبي أفافيتن داقتل تخان بدل تخان مستجنخا بزمخني دما من اسي زي بالله تقراينا ولدكا زتمزابل مملاس مويترف لا لو جزءات محاس
ስሞ ይትረፍ ሕዝውን ካልእ ጽንታ ክፍጠር ኣብ ዝኽእል ዓውዲ ጥፍኣት እናኹለድካ ኣብ ዝኾነ ጻትን ቅጽበትን ድንግጽ ኢልካ ናብ ነብስኻ ምምላስ ዶ ኣይከኣልን እዩ ኣቱም ሰባት ይኾነ መባል ዶ ኣይከኣልን እዩ በቲ ዝመጸናሉ መንገዲ ክንከይደ ይንኽእልን ዶ ይበሃልን እዩ መልሲ ዶ ይግበርን እዩ ፍሉይነት እቲ መድረኽ ተረዲእኻ ፍሉይ መስርሕ ንምትእትታው ዶ ኣይጉየይን እዩ ነዚ እዩ እምበኣር እዚ ፍሉይ ባህሪ ዘለዎ ፍሉይ ወፍሪ ዝጠልብ ፍሉይ ናይ ታሪክ ኣጋጣሚ እንተነኣሰ ሰለስቲኦም ኣካላት እታ ብሄር ማለት እውን ፖለቲካዊ ሓይልታት ሲቪላዊ ውዳበታትን ዝተዓጠቑ ሓይልታትን ከካብ ዝኸድዎ ርሕቀትን ሕምቀትን ተመሊሶም ብሄራዊ ስምምዕ ማለት እውን ናሽናል ኮንሰንስ ክፈጥሩ ኣፈላላያቶም ልዕሊ ህዝባዊ ህላዊ ስለዘይኸውን ንሕደር ከቐምጡ ሕዚ እውን ከም ትማል ኣብ ምዕራይ ሓቋፊ ኣሳታፍን ዝሰርሕን ባይቶ ክርከቡ ንምሕፀን ንኣዋርሕ ዝተሰርሐሉ ትርፊ ሰዓት ክፍሊት ከይተፈጸመ ሕዚ ድማ ተወሳኺ ናይ ወርሒ ለካቲት መሃያ ደው ምባሉ ሰራሕተኛታት ጥዕና ትግራይ ኣብ ከቢድ ቁጠባዊ ፀገም ከም ዘለው ተገሊጹ እዚ ዝሓበረ ማሕበረሰብ ሞያ ጥዕና ትግራይ ህልው ኩነታት ማሕበሩን ሰራሕተኛታቱን ኣመልኪቱ ንመራኸብቲ ማዕኸናት ኣብ ዝሃቦ መግለፂ እዩ ሰራሕተኛታት ዓውደ ጥዕና ትግራይ ሕውየት ጥዕና ንምምጻእ ኣብ ዝገብሮ ዘሎ ጻዕሪ ኣብ ክንዲ ዝግብኦ ክብሪ መሃብን መሰሉ ክሕሎ ምግባርን ካልእ ፀገም ምፍጣር ዘይግብኡን ህይወት ሰራሕተኛ ዘይሓለን ከም ዝኾነ እቲ ማሕበር ገሊጹ ኣሎ ዝርዝር ኣለና ህዝቢ ትግራይ ድሕሪ ኩናት 2013 ኣይጠዓሙን ንህላው ህዝቢ ትግራይን ክብሉ ብሚልዮናት ዝቑጸሩ ደቁ መስዋዕቲ ዝኸፈለሉ እዚ ህዝቢ መሰረታዊ ሕቶ ህዝቢ ክምለስ ብዘይከኣልን መስዋዕቲ ብዘራኽስን ዕድል ብዝሕንሽን መሪሕነት ሕዝውን ዕንክልሉ ቀፂሉ ኣሎ እቲ ካልእ ክሳራን ብሄራዊ ውድቀትን ከም ዘሎ እንተሎ ሕዚ እውን ስጋት ኩናት ምንጽልላው ንብዙሓት መደንገጽ ኮይኑ ኣሎ ትግራይ ሕዚ ኣብ ስሩዕ ዕፅዋን ክባን ዘላ እንትኾን ሳኣን ቀረብ መድሓኒትን ምግብን ዝመውት ዘሎ ህዝቢ ወሲድኻ መጠነት ዕፅዋ ምርዳእ ይከኣል ሓደ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት መንግስቲ ዝበፅሕ ዘሎ ፀገም ወሲድኻ እንትረአ ድማ እቲ ዕፅዋ ምክራሩ እቲ ክባ ምጥንካሩ ካብ ምምልኻቱ ብተወሳኺ ፀገም ትግራይ ደረጁ ዘርኢ ኮይኑ ኣሎ እዚ መሰረት ገይሩ ማሕበረሰብ ሞያ ጥዕና ትግራይ ንመራኸብቲ ማዕኸናት መግለፂ ሂበሎ ኣብቲ መግለፂ ዝተረኸበ ፕሬዝደንት ማሕበረሰብ ሞያ ጥዕና ትግራይ ዶክተር ፍስሐ ሸብር ዝጋዜጣዊ መግለፂ እቲ ፀገማት ናይ ሰብ ሞያ ጥዕናን ናይ ተገልገልቱን ንልዕሊ 5 ዓመት እናቐፀለ ዝመፀ እዩ ናይ ሕዚ ፍሉይ ዘብሎ ከዓ ፀገማት እናተባሃለሉ ኣብ ከቢድ ፀገማት እናሃለወ በዓል ሞያ ጥዕና ንዝኸፍአ ቃልዕ ስለ ዘሎ ኢና ንኢትዮጵያ መንግስቲ ንትግራይ ግዝያዊ ምምሕዳር መንግስቲ ቢሮ ጥዕናን ንዓለም ለኸ ትካላትን ሃገራትን ንኸባቢ ወቃ ጠቕላላ ህዝቢ ትግራይን ኢና ፃውዒት ክንገብር መፅና ዘለና በዓል ሞያ ጥዕና ኣብ ዓዱ ክሰርሕ ብሰንኪ ሕማም ንዝመውት ህዝብናን ተመዛበልቲ ወገናትናን ግቡእ ሕክምና ክህብ ዋጋ ይኸፍል ከም ዘሎ ዝገለጸት ፕሬዝደንት ኮይኑ ግና ህይወቱ ኣብ ሓደጋ ከም ዘሎ ብሪሁ እናሃለወ ሰብ ሞያ ጥዕናና ብዙሓት ፀገማት ኣለዉ እዚ ተወጊሱ ግን ብፍላይ ኣብ ዝሓለፉ ግዜታት መሃያ 16 ኣዋርሕ ከይተኸፈሎ ፀኒሑ እዩ ኣብዚ ምስ መንግስቲ ትግራይ እውን ብዙሓት ድሕሪ ብዙሕ ዝርርብ ትግራይ ትኽእሎ ሕቶታት መንግስቲ ትግራይ እውን ኣብዚአን ክኽእል ኢሉ ብፅሑፍን ፈሪሙ ኣብ ዝነበረ ኩነታት እውን ብፍላይ በዓል ሞያ ጥዕናና መንበሪ ገዛ ዘይብሉ ብጣዕሚ ብዙሕ እዩ ምክንያቱ ዝተጓነየ ሰራሕተኛ መንግስቲ ኢልና ክንወስዶ ንኽእል ኢና ዝበዝሕ መንግስቲ ሰራሕተኛና ዳርጋ ኣብ በተለይ ነባር ኣብ ገዛ ኣብ መንበሪ ገዛ ረኺቡ ዝነብር ዘሎ እዩ በዓል ሞያ ጥዕናና ብፍትሓውነት ብዘይብሉ ናይ መንበሪ ገዛ ብዘይምህላው ተኻሪዩ ተረጋጊኡ እውን ከይቕፅል በብዋርሕ ወይ ከዓ ብ2 ወርሒ ብዝበሃል ውፀልና እናተባሃለ ነቲ ስራሕ እውን ንባዕሉ እውን ኣብ ከርፋሕ ናብራ ተዋሪድን ዝነብር ዘሎ ሰራሕተኛ እዩ ፀገማት ሰብ ሞያ ጥዕና ትግራይ ግዝያዊ ምምሕዳር ትግራይ እቶም ሕቶታት ዋላ ኣሚንሉ ክፈትሖም ካብ ዝብል 9 ኣዋርሕ ዋላ እንተገበረ ክሳብ ሕዚ ግና እቶም ፀገማት ዘይምፍትሖም ኣብ ከቢድ ፀገም ኣለና ክብል እቲ ፕሬዝደንት ገሊጹ መንግስቲ ትግራይ እዚ ኣሚንሉ ክፈትሖ እየ ኢሉ ደብዳቤ ሂብካ ተነበረ ዛጊድ 9 ወርሒ ገይረሎ ብዘይ ምንም መልሲ ማለት እዩ ስለዝኾነ ኣብዚ እቲ መናወሩ ናይቲ ሰራሕተኛ ጥዕና ብጣዕሚ ዝኸፍአ ግን ስርሑ ግን
ليتن قطرن 24 ساعات 24 ساعات 7 معلتن ዝሰርሕ ዘሎ ሰራሕተኛ እዩ ኩሎም ጸገማት ተጻዊርና እናሰርሕና እናሃለናን ጉቡና እናተዋጻናን ኣብ ዘለናሉ እዋን ግና መሃያ ለካቲት 2018 ዶ ሞባይልን ክፍል ትርፍ ሰዓት ብዘይ ምኽፋል ጸገምና ካብ ዝኸፈና ብዝገደደ ኩነታት ኣምሪሑ ይብል ብምዃኑ ዘለናሉ አጸጋሚ ኩነታት ኩሉ ሕብረተሰብን ዝምልከቶ መንግስታዊ መሓወርን ጸገምና ክርዳእና እንደሌብል ዶክተር ፍስሐ ሸብር እዚ መሃያ ጥራይ ኮነ ናይ መሃያ ለካቲት 2018 እውን ተወሲኽዎ ናፍቲ 16 ወርሕ ዝነበረ بتوسخي بعلمات عنا شرعت عنا نعسار 4 ساعات 7 معلتن سلازو خنا توسخي كسرح يقدري ترف ساعات بحال ترف ساعات مالت ግን ማህያማት ሰራሕተኛታት ቆፂሩ ከስርሕ ዝነበረ መንግስቲ ሰራሕተኛታት ቆፂሩ ከስርሕ ስለዚ ይኽእል ብዝተሓተ ሰራሕተኛ ጥዕና ዕረፍትካ ገዲፍካ ስራሕ ብዝብል ትርፍ ሰዓታት እውን معره دموز 16 شهر ናይ ደሞዝ ዘይክዋሃቶ ኣሎ ናይ 16 شهر ናይ ትርፍ ሰዓት እውን ኣይተሃወን ሕዚ እውን ተኾነ ብዝኸፈ ናይ ለካቲት 2018 መሃያ ጠጠው ኢሉ እኳ እንተኾነ ናይ ትርፍ ሰዓት ግን ብማእኸላይ ልዕሊ 3 ወርሒ ከይተኸፈሎ ልዕሊ 50 ዝኾና ወረዳትን ክስተላትን ከይተኸፈሎም ይቕጥሩ ኣለዉ ኣብ ገገሊኡ كمن سعد أنبا كمن إندرتا زمساسولو وردات كعا نلعلي 15 16 كمن نجيت زمساسن نلعلي 15 16 تناي ترف ساعات البحال كيتوهم صرح زلون سرحتينات يوم مالتي بسنكي زي تخفل مهيان قالوا توشتاو ጸገማትን ሰብ ሞያጥዕና ዓዶም ገዲፎም ይስደድ ሞላዎም ጸባት የመላኽቱ زحمم وجن جبو إجلجالوت حكمنا رقيبو كدحن الناتجبو بسنكي حسرة أفاوسن حسرة ندادي أمبولانسن نموت انتسات أحمر أي نسمويات عنا كبحلنا زيت أف سنة أمورا وقصلة مخانو تجليتهم بريزيدنت محبر سمويات عنا تجراي دكتور فسا شبر زوم سف زي بلوت أجماعات سكي مزغيد زلوا بعلمويا زلوا خناتات زترد منجستاوي محاورن جبرت سنايت كالاتن أدلاي زبل دقاف كجبرو يجبايلهم استدراربه ناي من نوابروت أجم سمويات عنا نكقرفن جبو موياوي جلجالوت نكهبون منجست فيدرال مينستر تعنا بيروت عنا تجراين جزاو من محدار تجراين قلتو في ملاش كهبو كم زجباء بريزيدنت حبيرو توسخ لنا صراحة عنا أو تكالو نو أمين زمزة حموم ويحمومو نو عامل زمطة بسنكي حسرات أفاوس بسنكي بجت حسرات بسنكي نداد حسرات أمبولانسات أو قرميو كجلجلق حق زازخل إن حلوه كموت تطلع زيادة بعلمات عننا نايسنا أمر قصلت نايسنا لبنا حاسها يوصح له يركوا له سلازخنا نحنا كم سميات عنا صوعت نجور لهم أكلات مجمرة نزخبره منجست إثيوبيا فلاي نزخبره منستر تعنا إثيوبيا أو استفلا لإيوان أو جني إذا تجراي أو جني بيرت عنا تجراي كونهم بس حسر حتى ناصر حمد يوم يصرح له يوم نحن أقول أو رأي جوانا أفلتوا من يومنا كوين جنا حذي استدراره نايمنا ورث سرتيات عنا يقطم الله نسرعت عنا تراجع خيسرح كالي ترف نموقع عزياخن نعلتاوي صدمات يقطم الله بتخالي ون حسرة تفاوسن كالوت تزامرتي نتعنا دخونا قلقلتن حسرة بمهلاهم أو هزبنان أو سرحتنيانان أو يسقعتن قدعتن يستحسل ذلو من السرت عنا إثيوبيا كم تلمدا ذي تحلل سعر خجبر نتصوع كالاي زخبره زخور جزاء محدار تجراين بيروت عنا تجراين بركز على سرحتنيا تجراي أفلت أخوه حتتات كحتت أو زجمر اللوم أكو تشر 10 شوعات ميازي أنجنوتن نزي سامعهم تشجر كسنعن ناي تجراي تخلو حتتاتن كفتح بصحف دبدابي محاوم ننقدنا كوينو جنا كساع هذي كاب 10 شمن حتتات كنفتح تبعيله بصحف كاتهنا ولا حنتي بزي مفتاحة صراحة يعطينا حزون نخبري نخنبرن زقبر واقع تحت مخانو سمعت بمحدار زيادة
ኣብ ዝገበሩ ናይ ህዝባውነት ኣገልግሎት ሞራሉ ክወድቕ ይገብር ኣሎ። ስለ ዝኾነ ሕዚ ሰራሕተኛ ጥዕናና ማሕበራዊ ቁጠባውን እንኮላይ መጓዓዚ ብጣዕሚ ተፀጊሙ ስለ ዘሎ ክመቻቸወሉ ንፅውዕ ቢሮ ጥዕና ትግራይ ኣብ ዝሓለፉ ቀረባ መዓልትታት ንውሽጢ ዓድን ዓለም ለኻዊ ትካላትን ፃውዒት ገይሩ እዩ። ፃውዒት እዚ ከም ማሕበር ንድግፎ ኢና። ብፍላይ ቢሮ ጥዕና ትግራይ ካብ ኩሎም ቅድሚያ ንፀገማት ሰራሕተኛ ጥዕና ትግራይ ትኩረት ብምግባር ኣብ መፍትሑ ክረባረብ ንፅውዕ። ሳልሳይ ዝኸበርኩም ዓለም ለኻውያን ሃገራትን ገበርቲ ሰናያትን ህዝቢ ትግራይ ንዝሓለፉ 5 ዓመታት እና ልዕሊኡ ኣብ ዝነበሩን ከበድቲ ፀገማት ኣብ ጎንና ንዝነበርኩም ኣዝና ነመስግን ኢና። እዚ ብምህላው ክበፅሕ ዝነበሮ ሞትን ሕማምን ሞትን ቀኒሱ ኢልና ንኣምን። ኮይኑ ግና ካብ ግዜ ናብ ግዜ ሓገዝ ሽግራት ናይ ትግራይ ዘይተቃለለና ሃሎ ሓገዝ እናቀነሰ ብምዃዱ ኣብ ሰራሕተኛ ጥዕና ትግራይን ኣብ ስርዓት ጥዕና ትግራይን ዋላ እኳ ተወሰነ ለውጢ ኣሎ ናብ ስርዓት ጥዕና ትግራይ ሕዚ እውን ግን ብቶም ዝፍጠሩ ዘሎ ስግኣታት ብቶም ዘለው ኣብ ተጋር ዝፍጠሩ ዘሎ ሕፅረታት ናብ ሓደጋ ይወድቕ ስለ ዘሎ ከም ወትሩ ኣሕይልኩም ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ኣብ ሰራሕተኛ ጥዕና ጎኒ ትግራይን ኮይንኩም ክትስለፉ ክትሕግዙና ፃውዒትና ነቐርብ። ብሰንኪ ዘይምዕሩይ መሪሕነትን ተደራራቢ ፀገማትን ሰብ ሞያ ጥዕና ዓዶም ገዲፎም ክኸዱ ምክንያት ይኸውን ከም ዘሎ ፈጻሚ ስራሕ ማሕበረሰብ ሞያ ጥዕና ትግራይ ኣማኒኤል መብራህቱ ገሊጹ። በዓል ሞያ ጥዕና ትግራይ ይበፅሖ ብዘሎ ከቢድ ስነ ልቦናውን ማሕበረ ቁጠባውን ማህሰይቲ ብበዝሒ ናብ ስደት ካብ ምምራሕ ብተወሳኺ ሞይኡ ንክጸልእ እውን ይግደድ ከም ዘሎ ኣማኒኤል ሓቢሩ። ብሰብ ሞያ ጥዕና ዝለዓሉ ዘለው ሕቶታት ቅልጡፍ ፍታሕ እንተዘይተዋሂብዎም ሓደጉኡ ኣብ ህዝቢ ዝርአ ምዃኑ ኣማኒኤል ኣብሪሁ ተወሳኺ ኣለና። ሕዝቲ በዓል ሞያ ብጣዕሚ ኣብ ከቢድ ሓደጋ እዩ ዝርከብ። ምስቲ ዘሎ ኩነታት ሕዚ ትግራይ ዘሎ ምስቲ ዝፀንሐን እንደገና ሕዚ ሓድሽ ተወሲኽዎ ምስ ናይ በጀት ምስ ናይ ካልእ ተቢሉ እቲ በዓል ሞያ ጥዕና ኣብ ከቢድ ፀገም እዩ ዘሎ። ብጣዕሚ ሰርቫይቭ ክገብር ይከኣለን። ብጣዕሚ ተሸጊሩ ዘሎ እቲ በዓል ሞያ ጥዕናና ማለት እዩ። ካብኣቶም ምልክታት ንክኾንና ኣብዘን ቀረባ እዋን ዝረአ ዘሎ እቲ በዓል ሞያ ጥዕና ሓደ ሞይኡ ንክፀልእ እዩ ኮይኑ ዘሎ ማለት እዩ። እቲ ዝተምሃረሉ ሞይኡስ ፀሊኡ ሓደ ናብ ጎረቤት ሃገር ይስደድ ኣሎ ይወፅእ ይኸድ ኣሎ። ኣብ ውሽጢ ኢትዮጵያ ክኸውን ይኽእል ካብ ኢትዮጵያ ዘለዋ ቀረባታ ሃገርና ናብ እንከይዱ ክሰርሕ ይግበረሉ ብሞዩ ብምፅላእ ካልእ ሓሊፉ እውን ይስደድ ኣሎ ማለት እዩ። ናብ ጎረቤት ሃገር ከድካ ምስራሕ ከም ዘሎ ኮይኑ እቲ ሞያ ፀሊኡ እውን ሲድ ናብ ዝመፀሉ ይኸይድ ኣሎ ይተርፍ ኣሎ ማለት እዩ። እንደገና ተወሳኺ ያው ነዊሕ እዋን ዝሓተቶም ሕቶታት ብዘይምምላሱ ኣብ ከቢድ ፀገም ስለ ዝርከብ ሞዩ ቀይሩ ናብ ካልእ ዓለም ናብ ንግዲ ናብ ዝተፈላለዩ ይኣቱ ኣሎ ማለት እዩ። ስለዚ ቦታ ሒዝና ዝኒአና እንድሕር ቅፅል ኮይኑ ስርዓት ዘይተስተኻኸሉ ሓቶም ሰብ ሞያ ጥዕና እንተዘይተመሊሱ ኣብ ተወሰነ ኣብ ድሕሪ 2-3 ዓመት ትግራይ ናብ ከቢድ ኩነታት ተኣቱ ከም ዘላ እዩ ዘርድአና ዘሎ ማለት እዩ። ከም ትግራይ ብጣዕሚ ካብ ማንም ክልላት ንላዕሊ ብዙሕ በዓል ሞያ ጥዕና እያ ተምህር ብዙሕ ዓመታት ኢንቨስት ትገብር ማለት እዩ። ትግራይ ብዘምህረቶም ትግራይ ኢንቨስት ገይራ ብዘምህረቶም ግን ጎረቤት ሃገራትና ካልእ ኣፍሪካ ሃገራት እየን ዝጥቀማሉ ዘለዋ። ሰኣን ውሕሉለ ኣመራርሓ ሰኣን ተወሰና ሕቶታት ምምላስ በዓል ሞያና ንስእኑ ኣለና ማለት እዩ። ሕዚ ናይ ወርሒ የካቲት ከም ዝፍለጥ ይግለጽ ነይሩ ማህያ ይተኸፈለን ናይ ጥቕማ ጥቕምና 6 ወር ሓምለን ሓስን ምስተኸፈለ ካብ መስከረም እስካብ የካቲት እስካብ ሕዚ የተኸፈለ በዓል ሞያና ጥዕና መዓት እዩ። 2-3 ወርሒ 4 ወርሒ ብዙሕ እዩ። በዝን ወድን ሞይና ፀለአ ንኽንፀርፀር ይገብር ኣሎ። በዓል ሞያ ይዓግበን ማለት ሕብረተሰብና ኣይዓግብን ዘሎ ማለት እዩ። ግልፂ እዩ ዝነገረካ ባዕሉ በዓል ሞያ ዓጊቡን ሕብረተሰብ ክዓግብ እናተገብኦ ምስ ዘሎ ወድዓዊ ኩነታት ግን ብጣዕሚ ፅገም ስለ ዘሎ ዝተፈላለዩ ሕቶታት ናብ 2 ዓመት ገይሩ ኣሎ ማለት እዩ። ምስ ቢሮ ጥዕና ተነጋጊርና ምስ ግዝያዊ ምሕዳር መንግስቲ ትግራይ ተነጋጊርና ንኸባቢ 21 ሕቶ ኣለዎ መሰረታዊ ዝኾነ ሕቶ በዓል ሞያ ጥዕና ምንም ዓይነት ኢንቨስት ክገብር ዘይኽእል ብቐሊሉ ክፍታሕ ዝኽእል ማለት እዩ። ካብ ወረቐት ሓሊፉ እስካብ ሕዚ ናብ ተግባር ብዘይምሽጋሩ ኣብ ከቢድ ሓደጋ ወዲቑ እዩ ዝርከብ ዘለና። ዝምልከቶም ኣካላት ድምፂ ናይቲ በዓል ሞያ ኮይኖም ተን ቀሪብዎን ሓቲትዎን ዘሎ ሕቶታት ሕዚ ምስቲ ነዳዲ ዘየለ ብጣዕሚ ይሽገር ዘሎ 2-3 ታክሲ እዩ ዝኸይድ በዓል ሞያና ክሰብዓ ካረ
نلاقي إذا خيد كلاقي نعد حقي إذا خيد استفلا لي مخنيات ينقالها تعلو حسرت نداد يلن حسرت باجت يلن كاش يلن ترانسفير كقبلك على تاكس بيت هذا اللي تكو خيمت سلازي تجازا خراين نرئي لنا تخنتات نرئي لنا إذا كله تدماميرو حورات سنة بتعم بزح عنت إذا فتر زل مالتي بساعتون زي كأتي خلي نتاكس إنه نكتر في خلينا بيرو زي كأتي خلي سلازي يتبع على ما يعطينا تجري حربني أيو يفلت أيو هكذا شحن عصر تختن جمير سكاح حزم مخته يزله مس نور الناس أنت تقولني سراويت نقول نزون كوين الناس راح تسأنيهم حزون بتعم ساكريفاي قبر له زي أنت رديو بالعلينا زي ملكات أكل بتلي ساوعتك أروز دل أنوزي بالعلينا زي بيروت عنا جزيهم حدار زيهم تخرتيو كورقة زلل حليفوس ملس نتبع المياه نشتي غير له ملس تزونا زي الحساب لني ክፍሊት መሃያ ኣብ እዋኑ ብዘይ ምኽፋሉ ስራሕ ደው ክነብል ንግደድ ኣለና ክብሉ ሰራሕተኛታት ቴሌቪዥን ትግራይ ገሊጾም እቶም ሰራሕተኛታት ንዙ ዝበሉ ዕላዊ ደብዳቤ ጥርዓን ናብ ቢሮ ሲቪል ሰርቪስ ቢሮ ፋይናንስን ቤት ጽሕፈት ፕሬዝደንትን ኣብ ዝጽሓፍሉ ሰነድ እዩ እቶም 30 ዝኾኑ ሰራሕተኛታት ቴሌቪዥን ትግራይ ኣብ ክፍሊ ማእኸል ዜና ዝሰርሑ ከም ዝኾኑ ካብቲ ብፊርሞኦም ዝተረጋገጸ ደብዳቤ ንምርዳእ ተኻኢሉሎም ናይ ሕሉፍ 16 ኣዋርሕ መሃያ ኣብ ዘይተኸፈለሉ ተጸሚምና ስራሕትና እናዓመምና መጺናና ዝበሉ እቶም ጋዜጠኛታት ኮይኑ ግና ናይ ወርሒ ለካቲት ደሞዝ ተዘይተኸፊሉና ስራሕ ደው ክነብል ክንግደድ ኢና ክብሉ ገሊጾም ኣለዉ ቅልውላው መሃያ ትግራይ ገዚፍ መዘራረብ ዛዕባ ካብ ምዃን ሓሊፉ ብዙሓት ውዳበታት ማሕበር ሰራሕተኛታቶም ብዘይ ምፍጻሙ ብዘይተወደበን መገዲ ጥርዓኖም እናቕረቡ ይርከቡ ክፍሊት መሃያ ወርሒ ለካቲት ካብ ዝተፈላለዩ ኣታው ዘለወን ፋይናንሳዊ ትካላት ትግራይ ብምትእኽኻብ ክፍሊት ክንፍጽም ኣብ ምድላው ኣለና ክትብል حلفت بيرو فاينانسن متأخب هافتن تجراي محرت بينا مجلاسا زذكر كوينو حزقن أيكونن كاب مهيا كقرت ممرحيز تهابو مواج أبعلو اتي مهيا مترافو الزرارة بخوين اللهم كبرانن قدم كبل كفليت مهيا سرحتنياتات منجستي بزملكت ببيرو فاينانس تجراي تهاب مجلتي بتحزي سرح دوك نبل نجدد اللي نازبل ترعان قريب ولزلو بتلفزيون تجراي تمحلالفه قد أي تحستو نباهم كنبل أب وانا قدات ملكتن غازيتنياتات مبرزابا حلافيت بيرو فاينانسن متقاهافتن دكتور محرت بينا أب تقراي العلي 137 شح سرحتنياتات منغست كم زلون نازي ببورحو قلتنت شمونت بليون بر نمخفل الدموز كم زد لقليتن خوينقنا كساب حزي ناي ورح لكاتيت مايا سرحتنياتات كم زي تخفل زقليتا دكتور محرت اتمغنيات دمه منغست فيدرال اتبجت بزي ملأخو خمز خوينا قليتن سكع مسكرن اتستبجت لنا بجت النامة سيسانيها كم كلل كبابي 24 بليون يتوجت لنا بفيدرال توكايت مكربت صديقو او ورحي كما زغبو كلتنطبي 1 بليون ببورحو يلقى نيرو معناتي مستي حدش ناي مهيا وسخت وسيخو ناتلقاقي نيرو دحر تقمت كن تناي مهيا بتي سرعه يكون نزلقا نيرو بزح عنكفكفي نيرو يكون مبار ناتقنس يمص نيرو كلتنا تشمنت بيليون يدلينا وري تاتمص قاس ملينا انا من سبحتنيا هنايا حزي وسخنا يدموز وسخ لو نعمل انا انا نخفل نيرنا قال اسرح تساريح يكون ان كل دين تلقحنا كاب كتماتاتون كيترف تلقحنا انا تنزغ ودلا نعمل انا صباح بمرد اخفتحي بمرد اخفتحينا تبهله نخفل صنيحو سقعت حساس مالتي ناي طري 1 بليون مصيا immediate reverse تغيرا توسيدا مالتي اكاونت ناون فريز تغيرو تناي طري تمسسالكم الى مسكدت زخفلنا يا اخنا بركم سرح جبرن ጥሮታ ናይ ተኸፈለትን 600 ኢታዊ ዘኣኽላና ነይረን 600 ኢታዊ ስከታን የትክፈልዎ ሚልና ሓሰዲና የካቲት ከማ ክንገብር ይካልና نزقم نفتح بتدقاقامي ناب فيدرال حتى قريبنا ملاش أي رقمنا كبلاون تزاربا نتصححنا إنا نيرنا قدم يسومن كبر بريزيدانتي فريملو تزلنا أب بروجكت دوز بالي أما نقصفتنيا دوز بالي زلنا سرحتنا قيترفت تصحيف غيدي تملسي كصحزي تتوهبنا ملسي لنا دبدابيون نصحف لنا عينا تتوهب ملسكن سكحزب ملسونا يرخلنا بمخانون ناور حلكاتيت مايا اب حد اتاو زلون تكالات زلو اكاونت سحبنا نسرحتنياتات زخفللو كيدن مفتار كنسرحين ايلن دكتور محرت بينم موبيلايز تغبرمو زلو خخفل زيولو سخكبل يكون زلو كتكافلني زلكا انا واحد سبحتني 10 شي خاب ذهب براشنون كو خلي
حمشت الشحوي 10,000 إلنا إنا خنوا زلنا زين نسبسبنا لنا حزون لا باش زلنا خنفلط مو زين يندني وانا كند زدني أنا تغفالي تانا يكاتيت حزن سرح زلنا نسعى وأنا يحزنا يكاتيت ندينا نشرح زلنا نا يكاتيت هيكفلنا زنينا نا يكاتيت مجمرات زلنا بالانس كن نفلطينا زي أمس أكلنا خادي كلارك نقبرينا زلاق مفتح زغون دما أتأخخوا جوري من محياشن وشت أو أتاوي بمعباين يبمبال آردين هذا مفتحي ناقورنا خنكات كنكل لنا أي سخايب اللي أنت منقستي سرحوا النسابح لنا إنا بزي زلوات أجماعة تسبع لنا بعلنا نينا كنفتح نزلنا بزول المرد دا إذا خيز زل ياخذ الدليل نابز تفلالي كبابتات سعود عرب استتوكوسا 18 سبع ألف نفرتن حدا باليستيك ميسائيلن كمز فشلة مينستري مكلقال اتهاجر فليتو مبزحتن اتن سبع ألف نفرتي أب مبرق أو كفلي تهاجر كحمششان كلوا اتن زترف دما أب سمينا وكفلي الجوفن كمز تتوكوسا تقليتهم اتي باليستيك ميسائيل كابر رئيسة كتما رياض أستات 8 كيلومتر رحيقو أب زركب كبابي الكارج زركب مدبر حيل عير لأول سلطان علاما زقبر إنيرو تبايلو مينستري مكلقال سعود عرب بزعبات متقعت قلت مبره كوانتا زيهابه أمريكان إسرائيل قبل على إيران زكايدو متقعت نفرتي حنا نمفداي كم زتفتصم جن تصبصابات يقلصو ات خالق متقعتي بمسرة تصبصاب ايجنسي بريس سعود عرب مينستري اتهاجرن كاب موداتا ورحلكاتي تجميرا زودقت تنسب البو نفرتي ناب 150 كم زبصحا علاو جرام ات وطري اب سعود عرب طرايز ترفه زيكونس اب كالوت هاجرات ات زوباون تمساسالي متقعتن صره سغمتتاتن يرئ خمزلو مرخبت معخنات عالم يصبصب ኣለዋ بريزيدنت دونالد ترامب تهران اب منقرقر هرمز نزركبا مراخب متقعتي انت زي قريصا مسرته لمعات ندادي ماخل دسيت كارغي ايران كوقع مخانو طنقيقوم از متنققتا زدما نتي تاريخاوي مزبع قرب زصاورو عداغاتات زياده كحيل يخل بمبال مخانو تغليصوم امريكا ابتا كاب هرمز استات 300 مايلس مالتون 500 كيلومتر نانفت سميناو معراب رحقا اتركب 900 ناي ايران صعنت ندادي اتسدد معرفو نفرت زخونه دسيت وتهدراوي علاماتاتا ملؤ بملؤ دمسيساتو يلوم متقعتات امريكان مسرته لمعات ندادي كارغ علاما زغبري نبرن انتخونه جن ايران وي دما زخونه اكل اب ناصانو حسن محلاف مراخب هرمز طالقان مئتاو زخونه ነገር እንተገይራ ነዚ ውሳነ ብቅጽበት ዳግማይ ክሓስቦ ይክብል ትራምፕ ተዛሪቦም እዚ ከምዚሉን ከሎ እቲ ኩናት ናብ ሳልሳይ ሰሙኑ ኣብዛኣትወሉ ዘሎ እዋን ኢራን ንመጠን እቲ ኣብ ልዕሊ ካርግ ዝወረደ ዕንወት ድምብርጽ ከይመጻ زيادة حيال أطوار كتكملوا مخانا إن فرارحت نقل كفال حبرات إمارات عرب حقاو علامة مخانو قليتا إيران أبقل كتماتات إيران أبقل كتماتات إمارات عرب تحابيهم أبزر كبو ودبات مراخب وتهدراوي معقوبتات أمريكان مبقسي مونجاف مسائلات أمريكا علامة بمقبار هاقراوي لآلاو النتان جزءاتان كتكلاخل كم حقاو مسل كم تقطرو نمرحتي إمارات نأوج كبل وهابق آل سوراوي تقاردس إيران قليتهم IRGC أب زوجو مجلتي نبرت إمارات عرب كاب ودباتن وتهدراوي معقوبتات أمريكان كوتو التحساسيبهم كم تسبب رويترز أب موداتا زينة TBS TV سرع فنوا كاب زجمر الأوان فلمو ببورحو فلويناي تخرات أنفتنا نتسرى زينان مدباتن كاريتو أب مفناو متصنحو يذكر إذا حزنا يزلنا ورح مقابيت أب تقراين زحلف حموش عمتات زقتسألو عبيت هزباوت أقامات حزون صفحات عمقوة وسيقوم يخدو مهلاهم سعيبو يفرز زلو خبر بهير يحس زلو دموق تاريخا يبتن زلو من نتاوي بقتان سقات كوينات حاوسو وكفترو أبزق الودكات زادها بخوينو نهار كوينات نمكل خال بايتا سلام نمسفحن كمتشو أب أقداسنة متأشى حدش منقسنة تقراي زادها بيخون بقندو أب الهيكان البوليتيكانياتات اتعدز الرأي زلو تخنتات تقارنوتاتن ربحا هزبي حزوم زقدو قونتاتن تقارموم ما أخلنا تثبت جراين أب نبور مملاسن أب متقطع خبر بهيرن حلوة منتن تاريخه وحلفنا زوات حبرة سباوت كلمة ياشن كأند تخرت أزور حيوم تجراي كابتاتياتو زلا كل مريوت أجمع كتوتن حزبنا أنا بجبو خبرو كملسن أب من جواحوات زهلو سنة أجداسي مسدقاو حيلتات زجبر لزب أوات أم خان زأمن تكلنا أدلاي النت متأشابايتو زملكتوز تفلالي تحسوتات النقرة يفنوا اللهم تقلل زينان مرباتن ون نبزنا يتخرت أنفت زي زنتات أرك خونيو إذ أقداس أجندازي نلومي بس تحسونا بخم كنبل. الله شجرت زلت أجمع سلام بقدر خفتح أنت خوينكن حزون نايت جراي عقمتات تزلوا جزياو من محدار جزء سلزير فدا نخل حقافي بزمخانة بهراو أركب بمكياد الشجرة بزمخانة نهزبل تمرت أمن قصك الشجرة المجدي أدلات كفترة اللوا. إذا بيت مخرز ويك عجزياو بيت مخرزي زخانة كوميشن ويك عزخانة جبائي نجار. يتعيشمو
ወይካ ዝኾነ ኮሚሽን ነገር የጣይሽሞ ብሔራዊ ዕርቂ ይገበል ናይ ብሔራዊ ዕርቂ ኮሚሽን ሲ ይሃልዎን ስለዚህ ትግራይ ሕዝን ንካሰስ ናብ ቤት ፍርዲ ንቕረብ ገለ መለገ ኣይኾነ ግን ትግራይ ዝተፈላልዩ ናይ ዕርቂ ሜላታት ኣለዋ በብኸባቢኡ ኸይድካ ሓፍጣም ያባይዞ ትግራይ ብኸሙ ስለዚህ ዞም ልምድታት እዚኦም ነምፃእዮም እሞ ብዙሕ ዓመታት ዝተበዳደለ ኣሎ ብጣዕሚ ዝተበደለ ኣሎ ዝበደለ ኣሎ ሕዚ ናብ እንድሕር ምውርራድ ተመፂና ጽቡቕ ይኾን እንተንዓሰ ግን ሓቂ ተፈሊጡ ዝተበደለ ተፈሊጡ ይቕረ ተባሂልካ ተኻሓሒስካ ሄይልካ ምድማር ንቕድሚት ፍትሓዊ ብዝኾነ መንገዲ ማለት እዩ ትፍትሒ ማለት ብእሱር ምቕጣዕ ወይ ገለ ዘይክኾን ይኽእል እዩ ተንዓሰ ግን ሓቂ ተፈሊጡ ዝበደለ ወበዲለ ኢሉ ይቕረ ተባሂልካ ተኻሓሒስካ ንቕድሚት እንኸደሉ መስርሕ ይሃሉ ዝብል ብተደጋጋሚ ኣቕሪብና ኢና ሰማዕ የብሉን ጭራሽ ፖለቲካ ተዘይዓርዩ ተኻሊ ነገር ዕረ ይኽእል ስርዓት እዩ መጀመርያ ዕረ ዝግብኦ ስርዓት ክዕሪ ከዓ ናይ ኩለና ተሳትፎ ያድሊ ኩለና ኣስፊሕና ታብ ናይ ውድባዊ ፖለቲካ ታብ ናይ ውድባዊ ረብሓን ጥቕምን ውፅእ ኢልና ከም ህዝቢ ዝዓዲ እዚ ማለት ንደቅና ናውርሶ ዓዲ ተኾይኑ ማለት እዩ ናሕዋትና ንደቅና ናውርሶ ከም ህዝቢ እውን ንቕፅል እንተኾይንና ናተይ ጥቕሚ እየትረፈኒ ወይ ከዓ ናይ ውስን ረብሓ ሓዲካ ጠቓላሊ ከም ህዝቢ ከመይ ጌርና ኢና ታው ዝኹነታት እዚ ንወፅእ ልብል ምምኽኻር ይህን ምሂን ምብባሃል ምርድዳእ ምትሕልላይ ኣድላይ እዩ ኢለ ኣምን ክብራትን ክብራንን ንሎሚ ዘዳለናዮም ዜናታት ኣብዚ ኸንቢትና ኣለና ሕዚ ድማ ምዝተረፉ ምድላዋት ቲቢኤስ ቴሌቪዥን ሰናይ ጻንሒት ክኾነልኩም ይምነ ሰላም